ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. قەدىرلىك فېيسبۇكتىكى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى قېرىنداشلىرىم، ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقتى ۋە بۇنىڭدىن كېيىنكى ۋاقتى خەيرلىك بولسۇن. بۇ دۇنيالىقى ۋە ئۇ دۇنيالىقى ھەر ئىككى ئالەمنىكى خەيرلىك بولسۇن، قەدىرلىك قېرىنداشلار. بىز بۇ قولىمىزدىكى قەدەر رىسالىسى ۋە شەرھى دېگەن مۇنۇ كىتاب، ھەسەن ئەل بەسرىنىڭكى قەدەر رىسالىسى ۋە مۇستافا ئىسلام ئوغلى ئۇستازنىڭكى شەرھىسى، فىنلاندىيەدىكى ھېيتاخۇن قېرىندىشىمىزنىڭكى تەرجىمىسى، ياۋروپا ئۇيغۇر نەشرىياتى تەرىپىدىن نەشر قىلىنغان مۇنۇ قولۇمدىكى كىتابنى سىلەر بىلەن بىرلىكتە ئۆگىنىپ كېلىۋاتقان، رامىزاندا باشلىغانتۇق، رامىزانمۇ تۈگەپ كەتتى. ئەمدى، ئىنشائاللا، بەك كۆپ مەزمۇنمۇ قالمىدى. مەن تۈنۈگۈن ئۈلۈشكەن، سۆزلىگەن دەرسنىڭ ئاخىرقى يەرگە كەلگەن چاغدا بىراز ياخشى ئوقۇيالمىغانتىم. ھازىر مەن شۇنى تەكرارلىۋېتىپ، ئۇنىڭدىن كېيىن بۈگۈنكى يېڭى دەرسىمىز ئاللا شەر ئەمەس، خەير. يەنى ئىسمى خەير بولغان ئاللاھتىن شەر، يەنى يامانلىق ئەمەس، خەير كېلىدۇ دېگەن مەزمۇن. مەن بۇنى قىسقارتىپ، شۇنداق يازدىم، جېنىم دوستلىرىم. ئۇنداق بولسا، بىسمىللا دەپ باشلايلى. ئاللانىڭ مەشىئەتى، مەئىشەتى دەپ يېزىپ ساپتىمىز، بۇنى تۈزىتىۋالدۇق بىر قېرىندىشىمىزنىڭكى ئاگاھلاندۇرۇشى بىلەن. ئاللانىڭ مەشىئىتى، يەنى يارىتىشى بەندىنىڭ ئىرادىسى بىلەن زىچ مۇناسىۋەتلىك دېگەن مەزمۇننى تەكرارلىۋېتىمىز. ئىنساننىڭ ئىرادىسى ئاللانىڭ كۈللى ئىرادىسىدىن بىر پارچىدۇر. پۈۋلەنگەن روھ ئارقىلىق ئىنسانغا بەخش ئېتىلگەن ئىرادە مەنسۇپ بولغان ئىلاھىي قانۇنلار بار. بۇ قانۇنلارنى ئاللا بەلگىلىگەن. ئىنسان ئىرادىسى سۈننەتۇللا دەپ ئاتالغان ئۆزگەرمەس ۋە بۇزۇلماس قانۇنلار ئاساسىدا ئۆز رولىنى جارى قىلدۇرىدۇ. بۇ قانۇنلارنىڭ يەنە بىر ئىسمى ئەمىردۇر. ئىنساننىڭ ئۆز ئىرادىسى بىلەن قىلغان ئىش-ھەرىكەتلىرىدە ئاللانىڭ ئىلمى، ئىرادە مەنسۇپ بولغان ئىلاھىي قانۇنلارنى كۆرسىتىدۇ. ئاللانىڭ ئىلمى مەسىلىسىنى ئاللانىڭ سۈننىتى مەسىلىسىدىن خالىي ھالدا چۈشىنىش، ئاللانى بىلمىگەنلىكى، ياخشى تونۇپ يەتمىگەنلىكى ۋە چۈشەنمىگەنلىكىدۇر. بۇنىڭ بىرسىگە ئاللانىڭ ئايەتلىرى پايدا قىلمىغاندەك، ھەر قانداق نەرسە پايدا قىلمايدۇ. ئىرادە مەنسۇپ بولغان قانۇنلارنىڭ ئاچقۇچى تاللاشتۇر. تاللاش، يەنى ئىختىيار قىلىشتۇر. ئىرادىنى ئامانەت قىلغان ئاللا ئۇنى ئىشلەتكەن ھەر ئىنساننى جاۋابكارلىققا تارتىدۇ. ئاللا ئىنساننى ئىرادىگە مەھكۇم ۋە مەجبۇر قىلغان بولۇپ، ئىرادىنىڭ ئالدىدىكى تاللاشتىن ھەر قانداق بىرسىگە مەجبۇر قىلمىغان. ئىرادە ئاللا ئىنسان ئۈچۈن بەلگىلىگەن قەدەردۇر، تەقدىردۇر. ئىرادىنى ئىنسانغا قەدەر قىلغان ئاللانىڭ ئىرادە بەرگەندىن كېيىن، ئىنسانغا بەرگەن ئىرادىنىڭ ئالدىدىكى ھەر قانداق تاللاشتىن بىرسىگە ئىنساننى مەجبۇر ۋە مەھكۇم قىلىشى ئوڭ قولى بىلەن بەرگەننى سول قولى بىلەن ئېلىۋالغانلىقتۇر. بۇ بىر تەرەپتىن سەن ئەركىن دەپ، يەنە بىر تەرەپتىن قولىنى پۇتىغا باغلاپ قويغانلىقتۇر. بۇ ئاللاھقا تۆھمەت قىلغانلىقتۇر. ئەگەر بۇنداق بولغان بولسا ئىدى، ئۇ ۋاقىتتا ئىنسان مەسئۇل ئەمەس، مەجبۇر بولاتتى. ھالبۇكى، ئىنسان مەجبۇر بولغان ئىشتىن مەسئۇلىيەت سۈرۈشتە قىلغىلى بولمايدۇ. مەسئۇل قىلىنغان ئىشتا مەجبۇرىيەت بولمايدۇ. ئاللاھ بىر تەرەپتىن ئىرادىگە تاللاش قابىلىيىتى بەرگەن، يەنە بىر تەرەپتىن ئىنساننىڭ ھۆر ئىرادىسى بىلەن توغرىنى تاللىيالىش ئۈچۈن توغرا يولنى كۆرسەتكەن. ئەلچىلەر ۋە ۋەھىيلەر بۇ سەۋەبتىن ئەۋەتىلگەن. قۇرئان ۋە ھەزرىتى مۇھەممەد ئەلەيھىسسالاممۇ بۇ مەقسەت بىلەن ئەۋەتىلگەن. مىڭلىغان ئايەت ئىنسان ئىرادىسىگە توغرىنى تاللاشنى ئۆگىنىشنىڭ يولىنى كۆرسىتىپ بېرىدۇ. ئەگەر ئاللا ئىنسانغا ئامانەت قىلغان ئىرادىنىڭ رولىنى بەرگەن ئىرادىنى كېرەكسىز ھالغا كەلتۈرسە، بۇ قۇرئاننىڭ نازىل قىلىنىشى ۋە ئەلچىنىڭ ئېۋەتىلىشىنىڭ ھېچقانداق بىر ئەھمىيىتى، مەنىسى يوق دېگەنلىك بولىدۇ. ھەر مۆمىن ھەر كۈنى نامازنىڭ ھەر رەكىتىدە تەكرارلىغان «بىزنى توغرا يولغا باشلىغىن» دۇئاسىنىڭ ھېچقانداق ئەھمىيىتى قالمىغان، ھەر خىل دەۋەت پائالىيىتى ئەھمىيىتىنى يوقاتقان بولىدۇ. ياخشىلىققا بۇيرۇپ، يامانلىقتىن توسۇشتىن ئىبارەت ئىلاھىي ئەمرنىڭ ھېچقانداق ئەھمىيىتى قالمايدۇ. بۇلارنىڭ ئەھمىيىتى بولمىسا، ئادالەت، زۇلۇم، شەپقەت ۋە ۋەھشەت، ئىتائەت ۋە ئىسيان، ئىمان ۋە ئىنكار، ياخشى ۋە يامان، توغرا ۋە خاتا، ھەق ۋە باتىلنىڭ بىر-بىرىدىن پەرقى قالمايدۇ. بۇلارنىڭ پەرقى قالمىغاندا، مۇكاپات ۋە جازا، جەننەت ۋە جەھەننەم، نىجاتلىق ۋە ھالاكەتنىڭ زۆرۈرىيىتى قالمايدۇ. بۇلارنىڭ ھەممىسى ئۈچۈن ھاشا ۋە كەللا، تەۋبە، ياق، ئۇنداق ئەمەس. قايسى بىر مۆمىن مۇشۇنداق دېيەلەيدۇ؟ بۇ مەزمۇن تۈگىدى، جېنىم دوستلىرىم. بۇ كىتابنىڭكى 307-، 8- بېتىگە كەلدۇق. يېڭى بىر مەزمۇن، ھەسەن ئەل بەسرىنىڭكى ئاشۇ قەدەر رىسالىسىدىن بىر مەزمۇننىڭ تەرجىمىسىنى ئوقۇيمىز. ئۇلار يەنە ئاللاھنىڭ بۇ كالامىنى مۇنازىرە قىلىشىدۇ. ئى ئىنسان، ساڭا يەتكەن ياخشىلىق ئاللاھتىندۇر، ساڭا يەتكەن يامانلىق قىلمىشلىرىڭ تۈپەيلىدىن ئۆزەڭدىندۇر. نىسا، 79-ئايەت. ئېيتقىنكى، بۇلارنىڭ ھەممىسى ئاللاھتىن. لېكىن بۇ قەۋمگە نېمە بولدىكىن؟ ئۇلار ھېچبىر سۆزنى چۈشەنمەيدۇ. نىسا، 78-ئايەت. ئۇلار بۇ ئايەتلەرنى ئۆزىنىڭ نەزەرىيىسىگە مۇۋاپىق دەپ، ياخشىلىقنى، يەنى ئىتائەت، يامانلىقنى، يەنى ئىسيان دەپ تەپسىر قىلىدۇ. ۋە ئىنكار، ئازغۇنلۇق، زۇلۇم، ھەقسىزلىق، تۆھمەت ۋە بارلىق يامانلىقلارنىڭ ئاللاھ تەرىپىدىن ئىكەنلىكىنى دەۋا قىلىدۇ. ئەمما ئايەتنىڭ دېمەكچى بولغىنى بۇ ئەمەس. بۇ ئەسلىدە مۇنداق. مۇناپىقلار ئۆزلىرى ياخشى كۆرىدىغان باياشاتچىلىق، سالامەتلىك ۋە شۇنىڭغا ئوخشاش نېمەتلەر يەتكەندە، بۇ ئاللاھتىن دەيتتى. لېكىن ئۆزلىرىگە بىرەر قەھەتچىلىك، كېسەللىك، مال-مۈلۈك ياكى پەرزەنتلىرىدىن كېمىيىپ كېتىش قاتارلىق مۇسىبەتلەر يەتكەندە، بۇ مۇھەممەد سەۋەبىدىن بولدى دەيتتى. جانابى ئاللا ئۇلارنىڭ بۇ چۈشەنچىسىنى رەت قىلىش ئۈچۈن مۇنداق دېدى: ئېيتقىنكى، بۇلار ھەممىسى ئاللاھتىن. نىسا، 78-ئايەت. يەنى بۇلارنىڭ ھەممىسى ئاللاھنىڭ يارىتىشىدۇر، سىنىقىدۇر. ئۇلار يەنە نۇھ قىسسىسىدىكى شۇ ئايەتنىمۇ مۇنازىرە تېمىسى قىلىۋالىدۇ. مەن سىلەرنىڭ پايداڭلارغا نەسىھەت قىلماقچى بولسام، ئاللاھ سىلەرنى گۇمراھ قىلماقچى بولسا، ئۇ چاغدا مېنىڭ سىلەرگە قىلغان نەسىھىتىمنىڭ سىلەرگە پايدىسى بولمايدۇ. ئاللاھ سىلەرنىڭ رەببىڭلاردۇر. سىلەر ئاللاھنىڭ دەرگاھىغا قايتىسىلەر. ھۇد، 34-ئايەت. ئۇلار بۇ ئايەتنى جاھالەت سەۋەبىدىن مۇشۇنداق ئىزاھلايدۇ. نۇھ قەۋمىنىڭ ئىچىدە 950 يىل ياشىدى. ئۇلارنى ئاللاھقا دەۋەت قىلىپ، ئۇلارغا نەسىھەت قىلدى. نۇھ ئۇلارنىڭ دەۋىتىگە قۇلاق سېلىپ، نەسىھەتىنى قوبۇل قىلىشنىڭ ئۇلارغا پايدىلىق بولغان، بولمىغانلىقىنى بىلمەيتتى. شۇنىڭ بىلەن بىرگە، دەۋىتىنىڭ قوبۇل بولۇشى ئۈچۈن ئاللاھ ئۇلارغا يول قويامدۇ، قويمامدۇ، بۇنىمۇ بىلمەيتتى. ھالبۇكى، مەسىلە ھەرگىزمۇ ئۇلار ئىزاھلىغاندەك ئەمەس. ئەسلى مۇنداق. نۇھ قەۋمى ئىچىدە تۇرۇپ، ئۇلارنى كۈچىنىڭ يېتىشىچە ئاللاھقا دەۋەت قىلدى. ئاخىرىدا ئۇلار بۇ كۈرەشتە مەغلۇپ بولۇپ، نۇھقا مۇنداق دېدى: ئى نۇھ، بىز بىلەن مۇنازىرىلەشتىڭ. ناھايىتى كۆپ مۇنازىرىلىشىپ، خېلى ھەددىڭدىن ئاشتىڭ. ئەگەر راست سۆزلىگۈچىلەردىن بولساڭ، بىزنى قورقۇتقان ئازابنى چۈشۈرۈپ باققىن، دېدى. ھۇد، 32-ئايەت. نۇھ ئۇلارغا، ئۇنى پەقەت ئاللا خالىسىلا چۈشۈرەلەيدۇ. ئۇ چاغدا سىلەر ھەرگىز قېچىپ قۇتۇلالمايسىلەر، دېدى. ھۇد، 33-ئايەت. يەنى، ئەگەر ئازاب چۈشۈپ قالسا، ئاللانىڭ ئازابىدىن قېچىپ قۇتۇلالمايسىلەر. ئۇ چاغدا مەن سىلەرنىڭ پايداڭلارغا نەسىھەت قىلماقچى بولسام، ئاللا سىلەرنى گۇمراھ قىلماقچى بولسا، ئۇ چاغدا مېنىڭ سىلەرگە قىلغان نەسىھىتىمنىڭ سىلەرگە پايدىسى بولمايدۇ. ئاللا سىلەرنىڭ رەببىڭلاردۇر. سىلەر ئاللانىڭ دەرگاھىغا قايتىسىلەر. ھۇد، 34-ئايەت. يەنى، ئازاب يېتىپ كەلگەن ۋاقىتتا نۇھ ئەلەيھىسسالام ئازاب ئۇلارغا چۈشۈرۈلگەندە ئېيتقان ئىماننىڭ بۇلارغا ھېچقانداق بىر پايدىسىنىڭ بولمايدىغانلىقىنى بىلەتتى. چۈنكى ھالاك قىلىنغان ئۈممەتلەر ئىچىدە جانابى ئاللا مۇنداق دېمەكتە: بىزنىڭ ئازابىمىزنى كۆرگەن چاغدا ئېيتقان ئىماننىڭ ئۇلارغا بىر پايدىسى بولمىدى. بۇ ئاللانىڭ بەندىلىرى ئارىسىدا تۇتقان يولى، يەنى سۈننىتىدۇر. بۇ چاغدا ئىنكار قىلىشنى ئۆزىگە خاراكتېر قىلىۋالغانلار زىيان تارتقۇچى بولىدۇ. بولدى. غافىر، مۇئمىن، 85-ئايەت. بۇ ئاللانىڭ سۈننىتى ۋە قانۇنىدۇر. ئازاب يېتىپ كەلگەندە قىلىنغان تەۋبە قوبۇل بولمايدۇ. بۇ ئاللانىڭ سۈننىتى ۋە قانۇنىدۇر. ئازاب يېتىپ كەلگەن چاغدا قىلغان تەۋبىنىڭ پايدىسى بولمايدۇ، يەنى قوبۇل بولمايدۇ. ئاللانىڭ بۇ ئايىتىگە كەلسەك، مەن سىلەرنىڭ پايداڭلارغا نەسىھەت قىلماقچى بولسام، ئاللا سىلەرنى گۇمراھ قىلماقچى بولسا، ئۇ چاغدا مېنىڭ سىلەرگە قىلغان نەسىھىتىمنىڭ سىلەرگە پايدىسى بولمايدۇ. ئاللا سىلەرنىڭ رەببىڭلاردۇر، سىلەر ئاللانىڭ دەرگاھىغا قايتىسىلەر. ھۇد، 34-ئايەت. بۇنىڭغا ئاساسەن، ئەل-غاي كەلىمىسى ئارقىلىق ئازاب ئىما قىلىنغان. خۇددى تۆۋەندىكى ئايەتتىكىگە ئوخشاش. ئۇلاردىن كېيىن شۇنداق بىر نەسىل كەلدىكى، ئۇلار ئىبادەتلەرنى تەرك ئەتتى ۋە نەپسى خاھىشلىرىغا ئەگىشىپ، دۇنياغا بېرىلىپ كەتتى. بۇ سەۋەبتىن ئۇلار كېلەچەكتە قاتتىق جازالىنىدۇ. مەريەم سۈرىسى، 59-ئايەت. يەنى قاتتىق ئازابقا دۇچار بولىدۇ مەنىسىنى بىلدۈرىدۇ. ئەرەبچىدە بەزىدە پالانچى بۈگۈن غايغا چۈشتى دېيىلىدۇ. بۇ باشلىق پالانچىنى قاتتىق دۇمبالىدى ۋە ياكى بېرىلگەن قاتتىق جازا بىلەن ئېچىنارلىق بىر ھالغا چۈشۈرۈپ قويدى دېگەن مەنىنى بىلدۈرىدۇ. ئىسمى خەير، يەنى ياخشىلىق بولغان ئاللاھتىن شەر، يامانلىق، يەنى يامانلىق ئەمەس، خەير كېلىدۇ. ئىمام ئەل بەسرى قەدەرچىلەرنىڭ يامانلىقنى ئاللاھقا نىسبەت قىلغانلىقىنى ھەمدە بۇ نەزەرىيىسى ئۈچۈن شۇ ئايەتنى ياخشىلىق ۋە يامانلىقنىڭ ھەممىسى ئاللاھ تەرىپىدىندۇر. يەنى ھەممىسىنى ئاللاھ ياراتقاندۇر. نىسا، 78-ئايەتنى دەلىل كەلتۈرۈپ، مەزكۇر ئايەتنى سۇيىئىستېمال قىلغانلىقىنى تىلغا ئالغان. ئۇلارنىڭ بۇ قىلمىشىنىڭ ئاستىدا ئۆتمۈشتىكىلەرنىڭ مەسىلىگە پارچىلاپ قاراش مەنتىقىسى ياتماقتا. ئىمام بۇ مەنتىقىنىڭ ئەپتى بەشىرىسىنى ئېچىش ئۈچۈن ئايەتنىڭ داۋامىنى ئەل ئىنسان، ساڭا يەتكەن ياخشىلىق، ئەي ئىنسان، ساڭا يەتكەن ياخشىلىق مەرھەمەت قىلىش يۈزىسىدىن ئاللاھ تەرىپىدىندۇر. ساڭا يەتكەن يامانلىق قىلمىشلىرىڭ تۈپەيلى ئۆزەڭدىندۇر. نىسا، 79-ئايەت دېگەن ئايەتكە كىشىنىڭ دىققەت نەزىرىسىنى ئاغدۇرىدۇ. ئەسلىدە جاھىلىيەت قالدۇقى بولغان ئەمەۋى قەدەرچىلىكنىڭ سۇيىئىستېمالىدىن نېسىۋىسىنى ئالغان نىسا سۈرىسى 78-ئايىتىنى قۇتۇلدۇرۇشقا نىسا سۈرىسى 79-ئايەتنىڭ ئۆزىلا كۇپايە قىلاتتى. بىراق، ئەل بەسرى بۇنىڭ بىلەنلا قالماي، يەنە ئايەتنىڭ نازىل بولۇشىغا مۇناسىۋەتلىك مۇھىم بىر مەلۇماتنىمۇ نەقىل قىلغان. بۇ سەۋەبى نۇزۇل رىۋايىتى بۇ ئىككى ئايەتنىڭ، 78 ۋە 79-ئايەت ئوتتۇرىسىدىكى زىتلىقتەك كۆرۈنىدىغان مەسىلىنىمۇ تۈپ يىلتىزىدىن ھەل قىلىدۇ. ئىمام ئەل-بەسرى يۇقىرىدىكى مەنتىقى بىلەن ھەزرىتى نۇھقا مۇناسىۋەتلىك سۈرە ھۇد 34-ئايەتنى يۇلۇپ ئېلىپ، ئۆزلىرىنىڭ قارىشىنىڭ توغرا ئىكەنلىكىنى ئىسپاتلىماقچى بولغان مەسىلە ئۈستىدىمۇ توختالغان بولۇپ، ئۆز دەۋرىدە كۆرۈلمىگەن بىر ئىلمىي ئۇسلۇب بىلەن بۇ ئايەتنىڭ بۇرمىلىنىشىنى، يەنە قۇرئان نۇقتىسىدىن يولغا چىقىپ بىتچىت قىلىدۇ. قەدەرچى مۇخالىپلىرى ھۇد سۈرىسىنىڭ 34-ئايىتىدىكى يۇغۋىيەكۇم، ئۇ سىلەرنى گۇمراھ قىلىدۇ، ئازدۇرىدۇ ئىبارىسىنى ئايەتنىڭ بىر پۈتۈن گەۋدىسىدىن يۇلۇپ ئېلىپ، ئىنساننى گۇمراھ قىلغان، ئازدۇرغان ئاللاھتۇر دېيىشكە ئۇرۇنىدۇ. ھالبۇكى، بۇ ئىبارىنى ئۆز ئورنىغا قويۇپ قايتا ئوقۇغان ۋاقتىمىزدا، ئالدىمىزغا، «ئەگەر سىلەرنى ئازدۇرۇشنى ئاللا ئىرادە قىلغان بولسا ئىدى» دېگەن بۇ جۈملىنىڭ چىقىدىغانلىقىنى تەئەججۈپ ئىچىدە كۆرىمىز. بۇ ۋە بۇنىڭغا ئوخشاش ئېھتىماللىقنى بىلدۈرىدىغان قوشۇمچىلار بىلەن ئىشلىتىلگەن ئىلاھىي ئىرادە بىلەن ئالاقىدار ئايەتلەر بۇ يەردىكىگە ئوخشاش، ئاللاھنىڭ بۇ ھەقتە شۇنداق قىلىشنى خالايدىغانلىقىنى ئەمەس، دەل ئەكسىچە، خالىمايدىغانلىقىغا دەلىل سۈپىتىدە كىتابىمىزنىڭ «ئەگەر پەرۋەردىگارىڭ خالىسا ئىدى، ھەممە ئادەم ئىمان ئېيتاتتى» دېگەن نېمە مەنىنى بىلدۈرىدۇ دېگەن قىسمىدا مۇلاھىزە قىلغىنىمىز ئۈچۈن قايتا توختىلىپ ئۆتمەيمىز. سوئال: ھەسەن ئەل-بەسرىنىڭ ياخشىلىق ۋە يامانلىق ھەققىدىكى كۆز قارىشى قانداق؟ ئەل-جاۋاب: ئەل-بەسرى ياخشىلىقنىڭ ئاللاھقا نىسبەت قىلىنىدىغانلىقى، يامانلىقنىڭ بولسا ئاللاھقا نىسبەت قىلىنمايدىغانلىقىنى بايان قىلغان ئىدى. ئۆزىمۇ بىر ئالىم بولغان تالىپى قەتادە ئۇستازى ھەسەن ئەل-بەسرىنىڭ مۇنداق دېگەنلىكىنى نەقىل قىلغان: «ياخشىلىق قەدەردۇر، يامانلىق قەدەر ئەمەستۇر.» ئىبن ھاجەر تەزھىب دېگەن كىتابتىن ئالىنىپتۇ، ئىككىنچى جىلىت، ھەتتا يا باب، 270-بەت. قەدەر رىسالىسى ماھىيەتتە باشتىن ئاخىر بۇ نەزەرىيىنى ھىمايە قىلىدىغان بىر تېكىست سۈپىتىدە ئالدىمىزدا تۇرماقتا. ئىمام ئەل-بەسرىنىڭ بۇ كۆز قارىشىنى كالامغا ئەمەس، قۇرئانغا تەڭلەپ باققان ۋاقتىمىزدا، قۇرئان بۇ كۆز قاراشنى تەستىقلايدۇ. سوئال: سىلەر بىرەر نەرسىنى ياقتۇرماسلىقىڭلار مۇمكىن. ئەمما ئۇ سىلەر ئۈچۈن پايدىلىقتۇر. سىلەر بىرەر نەرسىنى ياقتۇرۇشۇڭلار مۇمكىن، ئەمما ئۇ سىلەر ئۈچۈن زىيانلىقتۇر. سىلەرگە نېمىنىڭ پايدىلىق ئىكەنلىكىنى ئاللاھ بىلىدۇ. سىلەر بىلمەيسىلەر. بەقەرە 261-ئايىتىنى قانداق چۈشىنىمىز؟ ئەل-جاۋاب: ياخشىلىق ياكى يامانلىقنى سىزنىڭ ياقتۇرۇش، ياقتۇرماسلىقىڭىز بەلگىلىمەيدۇ. ياخشىلىق ياكى يامانلىقنى سىزنىڭ ياقتۇرۇش، ياقتۇرماسلىقىڭىز بەلگىلىمەيدۇ. سىزنىڭ بىر نەرسە ھەققىدە ياخشى ياكى يامان دېيىشىڭىز ئۇ نەرسىنىڭ ماھىيىتىنى ئۆزگەرتمەيدۇ، ئۆزگەرتەلمەيدۇ. بۇ پەقەت سىزنىڭ مۇلاھىزىڭىز ئىكەنلىكىنى كۆرسىتىدۇ. بەزىدە ئايروپىلان بىلەن سەپەر قىلىمەن دەپ كېتىۋېتىپ، يولۇققان قاتناش ۋەقەسىنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە يامانلىق دەيدۇ. ئۇ ئۈلگۈرەلمىگەن ئايروپىلاننىڭ چۈشۈپ كەتكەنلىكىنى ئاڭلىغاندىن كېيىن، مەزكۇر قاتناش ۋەقەسىنى ياخشىلىق دەپ تەرىپلەيدۇ. بۇنداق بولغان ئىكەن، ياخشىلىق ۋە يامانلىقنى ئاللاھتىن ئۆگىنىشىمىزگە توغرا كېلىدۇ. سىلەرنىڭ ياخشىلىق ۋە ياكى يامانلىق دېگىنىڭلارغا ئەگەر ئاللا ئۇنداق دېمىگەن بولسا، بۇ چاغدا سىلەردىن سادىر بولغان بىر مەسىلە بار دېگەن گەپ. سىز باھا بېرىشنى بىر ياقتا قويۇپ تۇرۇپ، ۋەقە ھادىسىلەرگە قارايدىغان نەزەر دائىرىڭىزنى توغرىلاڭ. بۇنىڭ ئۈچۈن ئاللا نەزەر تاشلا دېگەن نۇقتىدىن ۋەقە ھادىسىلەرگە قاراشنى ئۆگىنىڭ. ئاللا نەزەر تاشلا دېگەن يەر ۋەھىيدىن باشقىسى ئەمەس. يەنى ۋەھىي، قۇرئاندىكى ۋەھىي، قەدىرلىك قېرىنداشلار، باشقا بىر ئىماملار ياكى شەيخلار يېزىپ چىققان ھەدىسلەر ئەمەس، جېنىم دوستلىرىم. قۇرئان ئاللاھقا شەرنى ئەمەس، خەيرنى نىسبەت قىلىدۇ. بۇ نېمىشقا مۇنداق مۇھىم دېسە، بۇ قۇرئاندىكى بەش ئىمانغا ئالتىنچى ئىماننى ياخشىلىق ۋە يامانلىق ئاللاھتىن دەپ. تامام، بۇ يەردە ياخشىلىق ئاللاھتىن-دە، يامانلىق قانداق سىزگە ئاللاھتىن بولىدۇ؟ بۇ ناھايىتى مۇھىم بىر نۇقتا. مۇشۇ مەزمۇندا توغرۇلۇق ئوقۇيمىز، قەدىرلىك قېرىنداشلار. ئەمدى نۇرغۇنلىرىمىزنىڭ زېھنىدە مۇجمەل بولغان يامانلىق، يەنى شەر توغرىسىدا ئەقلىمىزنى تاھارەت ئالدۇرۇش ئۈچۈن ئاللاھنىڭ كەرىم كىتابىنىڭ بۇ ھەقتە نېمىلەرنى ئېيتقانلىقىغا قاراپ باقايلى. ياخشىلىق، يەنى خەير، ئاللاھنىڭ قۇرئاندا زىكرى قىلىنغان ئىسمىدۇر. قۇرئاندا خەير، يەنى ياخشىلىق، 20 نەچچە ئايەتتە ئاللاھقا قارىتىلغان ۋە ئېنىقلىغۇچ قىلىپ ئىشلىتىلگەن. بىراق شەر كەلىمىسى 30 يەردە تىلغا ئېلىنغان بولسىمۇ، ئەمما ھېچبىر يەردە ئاللاھقا نىسبەت ۋە سۈپەت قىلىپ ئىشلىتىلمىگەن. تۆۋەندە بۇلارنى بىرمۇ بىر كۆرۈپ چىقايلى. بىرىنچى، يامانلىق ئىنساننىڭ ئارزۇ-ئىستەكلىرىگە باغلانغان. سىلەر بىرەر نەرسىنى ياقتۇرماسلىقىڭلار مۇمكىن. ئەمما ئۇ سىلەر ئۈچۈن پايدىلىقتۇر. سىلەر بىرەر نەرسىنى ياقتۇرۇشۇڭلار مۇمكىن. ئەمما ئۇ سىلەر ئۈچۈن زىيانلىقتۇر، يامانلىقتۇر. بەقەرە، 216-ئايەت. ئىنسان ئۆزىگە ۋە بالا-چاقىلىرىغا خەيرلىك دۇئا قىلغاندەك، ئاچچىقى كەلگەندە، تىرناق ئىچىدە، شەرنى تىلەپ دۇئا قىلىدۇ. ئىنسان ئالدىراڭغۇدۇر. ئىسرا، 11-ئايەت. ئىككىنچى، يامانلىق ئىنساننىڭ بېخىللىقىغا مۇناسىۋەتلىك. ئاللاھ ئۆز پەزلىدىن بەرگەن نەرسىلەرگە، يەنى پۇل-مالغا بېخىللىق قىلىدىغانلار بېخىللىقنى ئۆزلىرى ئۈچۈن پايدىلىق دەپ گۇمان قىلمىسۇن. ئەمەلدە بۇ ئۇلار ئۈچۈن زىيانلىق، يەنى يامانلىقتۇر. ئال ئىمران، 180-ئايەت. ئۈچىنچى، يامانلىق مۇئەييەن ئىگىگە قارىتىلماستىن، ئابستراكت ھالدا ئىشلىتىلگەن. ئىنسانغا، يەنى تۈرلۈك نېمەتلەرنى بەرسەك، ئوتتۇرىغا مۇساپە قويۇپ يىراقلىشىدۇ ۋە مەسئۇلىيەتتىن يۈز ئۆرۈيدۇ. ئۇنىڭغا بىرەر شەر، كۆڭۈلسىزلىك يەتسە، مەيۈسلىنىپ كېتىدۇ. ئىسرا، 83-ئايەت. ئىنسان ئۆزىگە ياخشىلىق تىلەشتىن زېرىكمەيدۇ. ئەگەر ئۇنىڭغا بىرەر شەر، يامانلىق يېتىپ قالسا، تولىمۇ ئۈمىدسىزلىنىپ كېتىدۇ. پۇسسىلەت، 49-ئايەت. ئىنسانغا نېمەت ئاتا قىلساق، يۈز ئۆرۈيدۇ. ھاكاۋۇرلىشىپ كېتىدۇ. ئەگەر ئۇنىڭغا بىرەر شەر، يامانلىق يەتسە، يالۋۇرۇپ، ئۈزلۈكسىز دۇئا قىلىشقا باشلايدۇ. پۇسسىلەت، 51-ئايەت. ئىنسان ھەقىقەتەن سەبرسىز يارىتىلدى. ئۇنىڭغا بىرەر كۆڭۈلسىزلىك يەتكەن چاغدا زورلانغۇچىدۇر، زارلانغۇچىدۇر. بىرەر ياخشىلىق يەتكەن چاغدا ئۇنى ھەممە كىشىدىن قىزغانغۇچىدۇر. مەئارىج، 19، 20، 21-ئايەتلەر. تۆتىنچى، يامانلىق جەھەننەمگە نىسبەت قىلىنغان. ئېيتقىنكى، مەن سىلەرگە بۇنىڭدىنمۇ شەر بولغاننى، يامانراقىنى ئېيتىپ بېرەيمۇ؟ ئۇ دوزاختۇر. ئاللا ئۇنى كاپىرلارغا ۋەدە قىلدى. ئۇلار قايتىپ بارىدىغان جاي نېمە دېگەن يامان؟ ھەج، 72-ئايەت. بۇ ھەقىقەتتۇر. كاپىرلارنى، ھەددىنى بىلمەس ئازغۇنلارنى ئاخىرەتتە ھەقىقەتەن ئەڭ شەر، يامان جاي كۈتۈپ تۇرماقتا. ساد، 55-ئايەت. بەشىنچى، يامانلىق ئىگىسى نامەلۇم شەكىلدە كەلگەندە، ئۇنىڭ قارىمۇ قارشى بولغان رۇشد، يەنى ياخشىلىق رەبكە قارىتىلغان. بىز شۇنى ھېس قىلدۇقكى، ھەقىقەتەن بىز غەيىبنى بىلمەيدىكەنمىز. مەسىلەن، زېمىندىكىلەرگە شەر، يامانلىق ئىرادە قىلىندىمۇ ياكى رەببى ئۇلارنى رۇشد، توغرا يولغا يەتكۈزۈشنى ئىرادە قىلدىمۇ؟ بۇ بىزگە نامەلۇم. جىن، 10-ئايەت. ئالتىنچى، يامانلىق ھەممىگە مەلۇم بولغان ياخشىلىق سۈپىتىدە مۇستەقىل ۋە مەجھۇل ئىسىم ھالىتىدە كېلىدۇ. مەسىلەن، تۆۋەندىكى ئايەت ھەزرىتى ئائىشىگە چاپلانغان بۆھتان ھەققىدە بولۇپ، بۇ سىلەرگە يەتكەن يامانلىق، يەنى شەر دەپ ئويلاپ قالماڭلار. ئەكسىچە بۇ سىلەر ئۈچۈن ياخشىلىقتۇر. نۇر سۈرىسى 11-ئايەت. يەتتىنچى، يامانلىق ئازغۇنلۇقنى تاللىۋالغانلىق ئۈچۈن بىۋاسىتە ھالدا ئىنسانغا نىسبەت قىلىنغان. كىمكى زەررىچىلىك ياخشى ئىش قىلىدىكەن، ئۇنىڭ مۇكاپاتىنى كۆرىدۇ. كىمكى زەررىچىلىك يامانلىق قىلىدىكەن، ئۇنىڭ جازاسىنى تارتىدۇ. زەلزەلە، 7-، 8-ئايەتلەر. سەككىزىنچى، يامانلىق يەھۇدىيلەشكەن بەنى ئىسرائىلغا قارىتىلغان. ئەنە شۇلارنىڭ ئورنى ئەڭ ياماندۇر، يەنى دوزاختۇر. توغرا يولدىن ئەڭ كۆپ ئاداشقانلار مانا بۇلاردۇر. مائىدە سۈرىسى 60-ئايەت. توققۇزىنچى، يامانلىق ئەقلىنى ئىشلەتمىگەنلىك ئۈچۈن ھەقىقەتكە قارىتا كور ۋە گاس مۇئامىلىدە بولغانلارغا نىسبەت قىلىنغان. شۈبھىسىزكى، ھايۋانلارنىڭ ئىچىدە ئەڭ يامىنى ھەقىقەتنى ئاڭلىماي گاس بولۇۋالغان، ھەقىقەتنى سۆزلىمەي گاچا بولۇۋالغان، ياخشى-ياماننى پەرق ئەتمەي ئەقلىنى يوقاتقان كىشىلەردۇر. ئەنفال، 22-ئايەت. 10-، يامانلىق ئىمان ئېيتماسلىقتا چىڭ تۇرۇپ، نانكورلۇق قىلىۋالغانلارغا نىسبەت قىلىنغان. ئاللاھنىڭ نەزىرىدە ھايۋانلارنىڭ ئەڭ يامىنى كۇفرىدا چىڭ تۇرغانلاردۇركى، ئۇلار ھەقىقەتەن ئىمان ئېيتمايدۇ. ئەنفال، 55-ئايەت. 11-، يامانلىق جەھەننەملىك كىشىلەرگە نىسبەت قىلىنغان. ئەنە شۇلار مەخلۇقلارنىڭ يامىنىدۇر. بەييىنە، 6-ئايەت. 12-، يامانلىق ھەزرىتى يۈسۈپنىڭ تىلى ئارقىلىق ئۆزىگە ئوغرى كولىغان قېرىنداشلىرىنىڭ قىلمىشىغا نىسبەت قىلىنغان. يۈسۈپ ئىچىدە سىلەرنىڭ مەۋقەيىڭلار ئەڭ ياماندۇر دېدى. يۈسۈپ، 77-ئايەت. 13، يامانلىق ئاللاھنىڭ زاتىدىن نەفى قىلىنىپ، ئازغۇنلۇقنى تاللىۋالغان ئادەمنىڭ جەھەننەمدىكى ئەھۋالىغا نىسبەت قىلىنغان. ئى مۇھەممەد، ئېيتقىنكى، كىمكى گۇمراھلىقتا بولىدىكەن، مەرھەمەتلىك ئاللاھ ئۇنىڭغا مۆھلەت بېرىدۇ. تاكى ئۇلار ئازاب ۋە قىيامەتتىن ئىبارەت ئاللاھ ئۇلارغا ۋەدە قىلغان نەرسىلەرنى كۆرگەندە، ئاندىن كىمنىڭ ئورنى يامان ۋە كىمنىڭ لەشكىرى ئاجىز ئىكەنلىكىنى بىلىدۇ. مەريەم، 75-ئايەت. ئۇلار جەھەننەمگە يۈزلىرى بىلەن سۆرىلىدۇ. ئۇلارنىڭ جايى ئەڭ يامان، يولى ئەڭ ئازغۇندۇر. فۇرقان سۈرىسى، 34-ئايەت. 14-، يامانلىق بىۋاسىتە ھالدا ھېساب كۈنىگە نىسبەت ۋە سۈپەت قىلىنىدۇ. ئۇلار ئۈستىگە قەسەم ئىچىپ ئالغان ئىشنى ئورۇندايدۇ ۋە دەھشىتى، شەررى كەڭ دائىرىلىك بولغان كۈندىن، يەنى قىيامەت كۈنىدىن قورقىدۇ. ئىنسان سۈرىسى، 7-ئايەت. ئاللاھ ئۇلارنى شۇ كۈننىڭ شەررىدىن ساقلايدۇ. ئۇلارنىڭ يۈزلىرىگە نۇر، دىللىرىغا خۇشاللىق ئاتا قىلىنىدۇ. ئىنسان، 11-ئايەت. 15-، يامانلىق، يەنى شەرنىڭ كۆپلۈك شەكلى بولغان ئەشرار، ساد سۈرىسىنىڭ 62-ئايىتىدە جەھەننەمگە كىرگەن كاپىرلارنىڭ مۆمىنلەر ھەققىدىكى خاتا گۇمانى سۈپىتىدە نەقىل قىلىنىدۇ. 16-، يامانلىق دارىتمىلىق ھالدا ئاللاھتىن، يەنى نەفى، ئۇزاق قىلىنغان. ئەگەر ئاللاھ يامانلىقنى ئىشقا ئاشۇرۇشقا، ئۇلار تەلەپ قىلغان ياخشىلىقنى ئىشقا ئاشۇرۇشقا ئالدىرىغاندەك ئالدىرىسا ئىدى، ئۇلارنىڭ ھالاكىتى بىلەن ئاخىرلىشىدىغان ھۆكۈم دەرھال ئىجرا قىلىناتتى. يەنى ھالاك بولاتتى. يۇنۇس، 11-ئايەت. بۇ يەردە شەر سۈپىتىدە تىلغا ئېلىنغان ئامىل جازادۇر. ئۆتكۈزگىنىدىن كېيىن ئىبرەت ئېلىپ، تۆۋە قىلمىغىلى بولمايدىغان بىر جازا بولمىغانلىقى ئۈچۈن شەر دەپ تىلغا ئېلىنغان. بۇ يەردىكى جەئەلە پېئىلى بىلەن قىلىنغان قاراتما رەت قىلىش مەنىسىدە ئىشلىتىلگەن. يەنى ئەگەر خالىغان بولسا ئىدى، بىراق ئۇنداق قىلمىدى مەنىسىدە ئىشلىتىلگەن. 17-. ياخشىلىق، يەنى يامانلىق ئاللاھقا ئەمەس، بەلكى ئاللاھنىڭ مەخلۇقلىرىغا نىسبەت قىلىنىش بىلەن بىرلىكتە، ئىنسانلارغا ئۇ مەخلۇقلارنىڭ شەررىدىن قېچىپ، ئاللاھقا سېغىنىشقا بۇيرۇلغان. مەخلۇقاتنىڭ شەررىدىن، قاراڭغۇلۇقى بىلەن كىرگەن كېچىنىڭ شەررىدىن، تۈگۈنلەرگە دەم سالغۇچى سېھىرگەرلەرنىڭ شەررىدىن، ھەسەتخورلارنىڭ ھەسەت قىلغان چاغدىكى شەررىدىن، سۇبھىنىڭ رەببى ئاللاھقا سېغىنىپ پاناھ تىلەيمەن دېگىن. فەلەق 1-ئايەتتىن 4-ئايەتكىچە بولغان مەزمۇننى ئوقۇدۇق، جېنىم دوستلىرىم. فەلەق سۈرىسىدە شەر ياراتقۇچىغا ئەمەس، يارىتىلغۇچىغا نىسبەت قىلىنغان. يامانلىق ئەسلىدىلا مەخلۇقاتنىڭ جەۋھىرىدە يوق بولۇپ، ئۇنىڭغا كېيىن ھەر خىل سەۋەبلەر بىلەن يۇققان ياكى قوشۇلغان نەرسىلەردۇر. چۈنكى يامانلىق ئەسلىدىلا نىسپىيدۇر. يارىتىلغان شەيئىنى يارىتىلىش مەقسىتىگە مۇناسىپ رەۋىشتە ئىشلەتكەندە، يامانلىققا ئېلىپ بارمايدۇ. ئۇنى خاتا ئىشلىتىش يامانلىققا ئېلىپ بارىدۇ. ئايرىم ھالدا مۇلاھىزە قىلغاندا، يامانلىق دەپ قارالغان ئىش بىر پۈتۈنلۈك ئىچىگە قويۇپ مۇلاھىزە قىلىنغاندا، ياخشىلىق بولۇپ چىقىدۇ. بەندە نەزەر تاشلىغان نۇقتىدىن قارىغاندا، شەر بولۇپ كۆرۈنگەن نەرسە ئاللا نەزەر تاشلا دېگەن يەردىن قارىغان ۋاقىتتا خەير بولۇپ كۆرۈنىدۇ. مەخلۇقاتنىڭ شەررى كىشىنىڭ قاپقاراڭغۇ كېچىدە ھېس قىلغان قورقۇنچىغا ئوخشايدۇ. ئەسلىدە بۇ قورقۇنچنىڭ ھەقىقىي سەۋەبى كېچە ئەمەس، دەل ئەكسىچە بىلمەسلىك، يەنى جاھالەتتۇر. ئارام ئالىدىغان ۋاقىت سۈپىتىدە ئاللا تەرىپىدىن ئىنسانغا بەخش ئېتىلگەن كىچىككىنە ئىلاھىي رولىنى يۈكلەش، شۈبھىسىزكى، ئەقىل ۋە ئىرادىنى تورمۇزلايدىغان جاھالەت قاراڭغۇلۇقىنىڭ شەررىگە گىرىپتار بولغانلىقتۇر. قۇرئان ۋەھىينىڭ ئۆز دەۋرىدىكى تۇنجى مۇخاتەپلىرى كېچىنى شۇ قەدەر قورقۇنچلۇق قىلىۋېتىشكەنكى، ئۇنىڭغا قانداقتۇر بىر خىل يامانلىق ئىلاھى سۈپىتىدە ئەقىدە قىلىشقا باشلىغان. فەلەق سۈرىسى 3-ئايەتتە بۇ مەسىلە تىلغا ئېلىنىدۇ. 18-. يامانلىق ئىنسانغا قىلىنىدىغان ۋەسۋەسە تۈپەيلى شەيتانغا نىسبەت قىلىنغان دېگىن. بۇيرۇقى بىلەن باشلانغان سۈرە شەردىن ئاللاھقا سېغىنىشنى بۇيرۇيدۇ. ئى ئىنسان دېگىنىڭنى ئىنسانلارنىڭ بىر رەببى ۋە يامانلىق ئىنسانغا قىلىنغان ۋەسۋەسە تۈپەيلى شەيتانغا نىسبەت قىلىنغان. بىلگىن بۇيرۇقى بىلەن باشلانغان سۈرە شەردىن ئالاھىدە ئاللاھقا سېغىنىشنى بۇيرۇيدۇ. ئى ئىنسان، دېگىنكى، ئىنسانلارنىڭ رەببى، ئىنسانلارنىڭ پادىشاھى، ئىنسانلارنىڭ ئىلاھى ئاللاھقا سېغىنىپ. ئاللاھقا سېغىنىپ، كىشىلەرنىڭ ئالدىدا ۋەسۋەسە قىلغۇچى جىنلاردىن ۋە ئىنسانلاردىن بولغان يوشۇرۇن شەيتاننىڭ ۋەسۋەسىسىدىن، شەررىدىن پاناھ تىلەيمەن. 30-ئايەتنىڭ تىزىملىكىنىڭ ئەڭ ئاخىرقى ئايىتى ئەنبىيا سۈرىسىنىڭ 35-ئايىتىدۇر. بۇ ئايەتمۇ قۇرئاندا يامانلىقنىڭ ئاللاھقا نىسبەت ۋە سۈپەت قىلمايدىغانلىقى پىرىنسىپىغا خىلاپلىق قىلمايدۇ. بۇنى چۈشىنىش ئۈچۈن يەنە بىر كۆز يۈگۈرتۈپ چىقايلى. ھەر بىر جان ئۆلۈمنىڭ تەمىنى تېتىغۇچىدۇر. سىلەرنى بىر يامانلىققا مۇپتىلا قىلىش، ياخشىلىق بېرىش ئارقىلىق سىنايمىز. سىلەر بىزنىڭ دەرگاھىمىزغا قايتىسىلەر. ئەمەلىڭلارغا يارىشا جازالايمىز. ئەنبىيا 35-سۈرە، يەنى ئايەت. شۇنىسى ئېيتقىنكى، بۇ ئايەتتە يامانلىق ئاللاھقا نىسبەت قىلىنمايدۇ. ئەگەر شۇنداق بولغان بولسا ئىدى، ئاللاھنىڭ يامانلىقى شەررۇھ ياكى ئۇنىڭ يامانلىقى شەررەتۇ، يەنى شەررە ئىبارىلىرى ئىشلىتىلمەيدۇ. دېمەك، ئۇ ھەر بىر جان ئۆلۈمنىڭ تەمىنى تېتىغۇچىدۇر. سىلەرنى بىر يامانلىققا مۇپتىلا قىلىش، ياخشىلىق بېرىش ئارقىلىق سىنايمىز. سىلەر بىزنىڭ دەرگاھىمىزغا قايتۇرۇلىسىلەر. ئەمىلىڭلارغا يارىشا جازالايمىز. ئەنبىيا سۈرىسى 35-ئايەت. شۇنىسى ئېنىقكى، بۇ ئايەتتە يامانلىق ئاللاھقا نىسبەت قىلىنمايدۇ. ئەگەر شۇنداق بولسا ئىدى، ئاللاھنىڭ يامانلىقى شەررۇللا ياكى ئۇنىڭ يامانلىقى شەررەتۇ ئىبارىلىرى ئىشلىتىلەتتى. دېمەك، ئاللاھقا نىسبەت قىلىنمىغان. ئۇنداق بولسا، ئىككى جۈملە بىۋاسىتە ھالدا مۇتلەق مەپئۇل، يەنى چۈشۈم كېلىش بولۇپ كېلەتتى. ئايەتتە ئاللاھقا ئىشارەت قىلىدىغان بىز ۋە نەھنۇ ئاتالمىش بىلەن يامانلىق ئارىسىغا ئىككى پاسىل كىرگەن. بىرسى نەبلۇ پېئىلى، يەنە بىرسى بولسا بى قوشۇمچىسى دېمەك. ئاللا يامانلىق بىلەن ئۆز زاتى ئوتتۇرىسىغا ئىككى لەپزىي مۇساپە قويغان. چۈنكى ئايەتتە يامانلىق بىۋاسىتە ھالدا ئاللانىڭ كۆرسىتىدىغان بىز ئىگىنىڭ تولدۇرغۇچىسى. يەنى، چۈنكى ئايەتتە يامانلىق بىۋاسىتە ھالدا ئاللانى كۆرسىتىدىغان بىز ئىگىنىڭ تولدۇرغۇچىسى قىلىنمىغان. بۇنىڭ ئەكسىچە بالا مۇسابەتكە مۇناسىۋەتلىك قىلىنغان. بۇنىڭ ئىزاھاتى مۇنداق. بىز ئىنساندىن ئىمتىھان ئالىمىز. ئىمتىھان بىزنىڭ ئىنساننى پاكلاش ۋاسىتىمىزدۇر ۋە بۇ ياخشىلىقتۇر. بۇ ياخشىلىققا ئېرىشىش ئۈچۈن ۋاسىتە بولغان ئىمتىھاندا ياخشىلىق ۋە يامانلىق قەدىرلىك قېرىنداشلار، ئاخىرقى مەزمۇن، يەنى ئۈچ بەت باركەن. بىرلىكتە بۇنى ئۆگىنىۋەتكەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن قالغان دەرسنى يەنە بىرسىگە قويۇپ قويىمىز، جېنىم دوستلار. قايتىلايمىز. شۇنىسى ئېنىقكى، بۇ ئايەتتە يامانلىق ئاللاھقا نىسبەت قىلىنمايدۇ. ئەگەر شۇنداق بولسا ئىدى، ئاللاھنىڭ يامانلىقى، يەنى شەررى، شەررۇللا ياكى ئۇنىڭ يامانلىقى، شەررەتۇ، شەررە ئىبارىدە ئىشلىتىلەتتى. دېمەك، ئاللاھقا نىسبەت قىلىنمىغان. ئۇنداق بولسا ئىدى، جۈملە بىۋاسىتە ھالدا مۇتلەق مەپئۇل، چۈشۈم كېلىش بولۇپ كېلەتتى. ئايەتتە ئاللاھقا ئىشارەت قىلىنغان بىز، يەنى نەھنۇ ئالمىشى بىلەن يامانلىق ئارىسىدىكى ئىككى پاسىل كىرگەن. بىرسى نەبلۇ پېئىلى، يەنە بىرسى بولسا بى قوشۇمچىسى. دېمەك، ئاللا يامانلىق بىلەن ئۆز زاتى ئوتتۇرىسىغا ئىككى لەپزىي مۇساپە قويغان. چۈنكى ئايەتتە يامانلىق بىۋاسىتە ھالدا ئاللاھنى كۆرسىتىدىغان بىز ئىگىنىڭ تولدۇرغۇچىسى قىلىنمىغان. بۇنىڭ ئەكسىچە، بالا مۇسىبەتكە مۇناسىۋەتلىك قىلىنغان. بۇنىڭ ئىزاھاتى مۇنداق: بىز ئىنساندىن ئىمتىھان ئالىمىز. ئىمتىھان بىزنىڭ ئىنساننى پاكلاش ۋاسىتىمىزدۇر. بۇ ياخشىلىقتۇر. بۇ ياخشىلىققا ئېرىشىش ئۈچۈن ۋاسىتە بولغان ئىمتىھاندا ياخشىلىق ۋە يامانلىق بىر ۋاسىتە ئورنىدا ئىشلىتىلىدۇ. نەتىجىدە بىز سىلەرنى يامانلىققا مۇپتىلا قىلىش، ياخشىلىق بېرىش ئارقىلىق سىنايمىز. جۈملىسىدىن ئاللاھنىڭ شەررى ياكى ئۇنىڭ شەررى ۋە ياكى شەرنىڭ ياراتقۇچىسى ئاللاھ دېگەندەك مەنىلەر چىقمايدۇ. ئايەت ئەسلىدە ئىنتايىن ئوچۇق بولۇپ، ئاللاھنىڭ ئىنساننى ياخشىلىق ۋە يامانلىق بىلەن سىنايدىغانلىقىنى ئىپادىلىمەكتە. ئايەت ئەسلىدە ئىنتايىن ئوچۇق بولۇپ، ئاللاھنىڭ ئىنساننى ياخشىلىق ۋە يامانلىق بىلەن سىنايدىغانلىقىنى ئىپادىلىمەكتە. تېكىستتە يامانلىقنىڭ بى بىلەن بىللە ئىشلىتىلىشى شەرنىڭ ئىمتىھان ۋاسىتىسى قىلىنغانلىقىدۇر. دېمەك، ئايەتتە يامانلىق ۋە ئاللاھنىڭ ئىنساننى ياخشىلىق ۋە يامانلىق بىلەن سىنايدىغانلىقىنى ئىپادىلىمەكتە. تېكىستتە يامانلىقنىڭ بى بىلەن بىللە ئىشلىتىلىشى شەرنىڭ ئىمتىھان ۋاسىتىسى قىلىنغانلىقىدىندۇر. دېمەك، ئايەتتە يامانلىق ئاللاھقا ئەمەس، بالا مۇسىبەتكە قارىتىلغان، بالا مۇسىبەتنىڭ سۈپىتى بولۇپ كەلگەن. بۇ ئايەتتە سىلەرنىڭ باغلىغۇچى رەب قوشۇمچىسى بىلەن بىششەررى. بۇ ئايەتتە شەرنىڭ ئىسمى باغلىغۇچى، يەنى بى قوشۇمچىسى بىلەن ئىشلىتىلىشىنىڭ مۇنداق ئىككى سەۋەبى بار. بىرىنچىسى، يامانلىقنى ئاللاھقا نىسبەت قىلماسلىق ۋە قاراتمىلىق ھەققىدىكى قۇرئاننى ئۆلچەمنى بىلدۈرۈش. بۇنى يۇقىرىدا ئىزاھلاپ ئۆتتۇق. ئىككىنچىسى، زەردۇشتلۇق، مازدەكچىلىك، ماددىزم قاتارلىق گنوستىك قەدىرلىك قېرىنداشلار. يەنى بىز 18-نېمىدىكەن؟ يامانلىق ئىنسانغا قىلىنغان ۋەسۋەسە تۈپەيلى شەيتانغا نىسبەت قىلىنغان دېگىن بۇيرۇقى بىلەن سۈرە شەردىن ئاللاھقا سېغىنىشنى بۇيرۇيدۇ. ئى ئىنسان دېگىنى ئىنسانلارنىڭ رەببى، ئىنسانلارنىڭ پادىشاھى، ئىنسانلارنىڭ ئىلاھى ئاللاھقا سېغىنىپ، كىشىلەرنىڭ دىللىرىدا ۋەسۋەسە قىلغۇچى جىنلاردىن ۋە ئىنسانلاردىن بولغان يوشۇرۇن شەيتاننىڭ ۋەسۋەسىسىنىڭ شەررىدىن پاناھ تىلەيمەن. 30 ئايەتلىك تىزىملىكنىڭ ئەڭ ئاخىرقى ئايىتى ئەنبىيا سۈرىسىنىڭ 35-ئايىتىدۇر. بۇ ئايەتمۇ قۇرئاندا يامانلىقنىڭ ئاللاھقا نىسبەت ۋە سۈپەت قىلىنمايدىغانلىقىنى پىرىنسىپىغا خىلاپلىق قىلمايدۇ. ئۇنى چۈشىنىش ئۈچۈن ئايەتكە كۆز يۈگۈرتۈپ چىقايلى. ھەر بىر جان ئۆلۈمنىڭ تەمىنى تېتىغۇچىدۇر. سىلەرنى بىر يامانلىققا مۇپتىلا قىلىش، ياخشىلىق بېرىش ئارقىلىق سىنايمىز. سىلەر بىزنىڭ دەرگاھىمىزغا قايتىسىلەر. ئەمىلىڭلارغا يارىشا جازالايمىز. ئەنبىيا 35-ئايەت. شۇنىسى ئېنىقكى، شۇنى ئېيتقىنكى، بۇ ئايەتتە يامانلىق ئاللاھقا نىسبەت قىلىنمايدۇ. ئەگەر شۇنداق بولسا ئىدى، ئاللاھنىڭ يامانلىقى، يەنى شەررۇللا ياكى ئۇنىڭ يامانلىقى شەررۇتۇ، يەنى شەررە ئىبارىلىرى ئىشلىتىلەتتى. دېمەك، ئاللاھقا نىسبەت قىلىنمىغان. ئۇنداق بولسا ئىدى، جۈملە بىۋاسىتە ھالدا مۇتلەق مەپئۇل چۈشۈم كېلىش بولۇپ كېلەتتى. ئايەتتە ئاللاھقا ئىشارەت قىلىدىغان بىز، نەھنۇ ئاتالمىش ھاسىل كىرگەن. بىرسى، دېمەك، ئاللا يامانلىق بىلەن ئۆز زاتى ئوتتۇرىسىغا ئىككى لەپزىي مۇساپە قويغان. چۈنكى ئايەتتە يامانلىق بىۋاسىتە ھالدا ئاللاھنى كۆرسىتىدىغان. بىز ئىگىنىڭ تولدۇرغۇچىسى قىلىنمىغان. بۇنىڭ ئەكسىچە بالا مۇسىبەتكە مۇناسىۋەتلىك قىلىنغان. بۇنىڭ ئىزاھاتى مۇنداق. بىز ئىنساندىن ئىمتىھان ئالىمىز. ئىمتىھان بىزنىڭ ئىنساننى پاكلاش، يەنى پاكلاش ۋاسىتىمىزدۇر ۋە بۇ ياخشىلىقتۇر. بۇ ياخشىلىققا ئېرىشىش ئۈچۈن ۋاسىتە بولغان ئىمتىھاندا ياخشىلىق ۋە يامانلىق بىر ۋاسىتە ئورنىغا ئىشلىتىلىدۇ. نەتىجىدە، بىز سىلەرنى يامانلىققا مۇپتىلا قىلىش، ياخشىلىق بېرىش ئارقىلىق سىنايمىز جۈملىسىدىن ئاللاھنىڭ شەررى ياكى ئۇنىڭ شەررى ۋە ياكى شەرنىڭ ياراتقۇچىسى ئاللاھ دېگەندەك مەنىلەر چىقمايدۇ. ئىبارەت ئەسلىدە ئىنتايىن ئوچۇق بولۇپ، ئاللاھنىڭ ئىنساننى ياخشىلىق ۋە يامانلىق بىلەن سىنايدىغانلىقىنى ئىپادىلىمەكتە. تېكىستتە يامانلىقنىڭ بى بىلەن بىللە ئىشلىتىلىشى شەرنىڭ ئىمتىھان ۋاسىتىسى قىلىنغانلىقىدىندۇر. دېمەك، بۇ ئايەتتە يامانلىق ئاللاھقا مەنسۇپ بالا مۇسىبەتكە قارىتىلغان بالا مۇسىبەتنىڭ سۈپىتى بولۇپ كەلگەن. بۇ ئايەتتە شەرنىڭ باغلىغۇچىسى بى قوشۇمچىسى بىلەن ئىشلىتىشنىڭ مۇنداق ئىككى سەۋەبى بار. بۇ ئايەتتە شەرنىڭ باغلىغۇچى بى قوشۇمچىسى بىلەن بىششەررى ئىشلىتىلىشىنىڭ مۇنداق ئىككى سەۋەبى بار. بىرىنچىسى، يامانلىقنى ئاللاھقا نىسبەت قىلماسلىق ۋە قاراتمىلىق ھەققىدىكى قۇرئاننى ئۆلچەمنى بىلدۈرۈش. بۇنى يۇقىرىدا ئىزاھلاپ ئۆتتۇق. ئىككىنچىسى، زەردۇشتلۇق، مازدەكچىلىك، مانىزم قاتارلىق گنوستىك دۇئالىزمنى كۆپ ئىلاھلىق ئاساس قىلغان ھەر خىل شېرىك ئەقىدىنى رەت قىلىش. دۇئالىستىك، يەنى ئىككى مەنبەلىك ئىلاھ، شېرىك ئەقىدىسى ياخشىلىق ۋە يامانلىق تەڭرىسى ئىدىيىسىنى ئاساس قىلىدۇ. بۇ يامانلىقنىڭ مەنبەسىنىڭ ئىلاھى ئىكەنلىكىنى ئېيتىش ۋە بۇ ئارقىلىق يامانلىقنى يوللۇق قىلىپ كۆرسىتىشتىن باشقا نەرسە ئەمەس. بۇ شەر يامانلىققا مەۋجۇت بولۇپ تۇرۇش ئۈچۈن بىر ئىلاھىي كىملىك بېرىشتۇر. بۇ كۆز قاراش يامانلىققا قارشى كۈرەشنى قىيىنلاشتۇرىدۇ. ھەتتا ئۇنىڭغا يان بېسىش، ئۇنىڭ تەرىپىدە سەپ تۇتۇشقا يول ئاچىدۇ. بۇ چۈشەنچىگە ئاساسلانغاندا، يامانلىققا قارشى كۈرەش قىلىش ۋە تەڭرىگە ۋە ھەقىقەتكە قارشى تۇرغانلىق بولۇپ ھېسابلىنىدۇ. بۇ ئايەت ئاللاھتىن باشقا بىر ياراتقۇچى ۋە قورقۇنچنى كەلتۈرۈپ چىقارغان يامانلىق تەڭرىسى ئىجادىيىتىنى پۈتۈنلەي رەت قىلىشنى مەقسەت قىلىدۇ. قىسقىسى، ئاللاھنىڭ ئىنساندىن ئىمتىھان ئېلىشى ياخشىلىقتۇر. ئىنساندىن ئىمتىھان ئالغاندا ئاللاھ ئىشلەتكەن ئىمتىھان ۋاسىتىلىرىنى ياخشىلىق ياكى يامانلىق دەپ باھا بېرىش ئىنساندىن سادىر بولىدىغان مەسىلە. بۇ ھەرگىزمۇ يامانلىقنىڭ ئاللاھقا نىسبەت ۋە سۈپەت قىلىنىشى ئەمەس. مەسىلەن، ھەزرىتى يۈسۈپنىڭ بۆھتانغا ئۇچرىشى بىلەن ئاخىرلاشقان ۋەقەلەر زەنجىرى پەقەت مۇشۇ پارچىنى مۇلاھىزە قىلغۇچىغا يامانلىق سۈپىتىدە كۆرۈنىدۇ. چۈنكى تۆھمەت تۆھمەتكە ئۇچرىغۇچىغا نىسبەتەن يامانلىق دەپ قارىلىدۇ. بىراق ئىنسان ئاللاھ نەزەر تاشلا دېگەن نۇقتىدىن قارىغان ۋاقتىدا، بۇلارنىڭ ئەسلىدە ياخشىلىق ئىكەنلىكى مەلۇم بولىدۇ. ئەمەلىيەتتىمۇ نەتىجە شۇنداق بولغان. ھەزرىتى ئەييۇبنىڭ كېسەللىكى يۈزەكى قارىماققا يامانلىقتەك كۆرۈنىدۇ. كېسەللىكنىڭ ئۆزى يامانلىقتەك كۆرۈنسىمۇ، ئاللاھ نەزەر تاشلا دېگەن نۇقتىدىن قارىغان ۋاقىتتا ياخشىلىق بولۇپ كۆرۈنىدۇ. ئەگەر روھنىڭ پاكلىنىشى ئۈچۈن بەدەننىڭ كېسەل بولۇشى كېرەك بولسا، بۇنىڭ نېمە يامانلىقى بولسۇنكى؟ مەككە مۇشرىكلىرىنىڭ رەسۇلۇللاھقا يەتكۈزگەن ئەرزىيەتلىرى يۈزەكى قاراشتا يامانلىقتەك كۆرۈنىدۇ. بىراق، ئاللاھ نەزەر تاشلا دېگەن نۇقتىدىن قارىغان ۋاقىتتا، ماھىيەت جەھەتتە ياخشىلىق ئىكەنلىكى ئوتتۇرىغا چىقىدۇ. قۇرئاندىكى شەر ئىبارىسىنى ئۆز ئىچىگە ئالغان بارلىق ئايەتلەر تىزىملىكىنى ئوتتۇرىغا قويدۇق. يۇقىرىدا تىلغا ئېلىنغان ئايەتلەرنىڭ ھېچبىرىدە ئاللاھ يامانلىقنى سادىر قىلغۇچى سۈپىتىدە تىلغا ئېلىنمايدۇ ۋە ھېچبىر ئايەتتە شەر ئاللاھقا نىسبەت ۋە سۈپەت قىلىنمىغان. سوئال: ئۇنداقتا ئاللاھنىڭ لەنىتى يالغانچىلارغا بولسۇن. ئالى ئىمران 61. راستتىنلا ئاللاھنىڭ لەنىتى زالىملارغا بولىدۇ. ھۇد 18. ئاللاھ ئۇلارغا غەزەپ قىلدى. ئۇلارغا جەھەننەمنى تەييارلىدى. فەتھ 6-ئايەتكە ئوخشاش ئايەتلەرنى قانداق چۈشىنىشىمىز كېرەك؟ ئەلجاۋاب: ھەقنىڭ ئەمەلىيلىشىشى يامانلىق ئەمەس، ياخشىلىقتۇر. جازاغا لايىق بولغان كىشىلەرنىڭ تېگىشلىك بولغان ئازار، كۈلپەت ۋە ئازابقا دۇچار بولۇشىنى يامانلىق دەپ ئىزاھلىغىلى بولمايدۇ. ئۇنداق بولسا ئىدى، ئادالەتنىڭ يۈرگۈزۈلۈشى ۋە ھەقنىڭ ئىگىسىگە تاپشۇرۇلۇشى شەر، يەنى يامانلىق بولاتتى. لېكىن بۇلار ياخشىلىقتۇر. ھەتتا جازالانغان كىشىگە نىسبەتەنمۇ ياخشىلىق بولۇپ، يامانلىق ئەمەستۇر. دۇنيا جىنايەتچىنىڭ جازاسىنى تارتىشى ھەم جىنايەتچى ئۈچۈن، ھەم زىيانغا ئۇچرىغۇچى ئۈچۈن، شۇنداقلا ھەم جەمئىيەت ئۈچۈنمۇ ياخشىلىقتۇر. بۇ ھەقىقەت ھەدلەر كاففارەتتۇر دەستۇرىدا يارقىن ئىپادىلەنگەن. ئىبنى ھاجەر، فەتھۇل بارى، 74، 12. ئاخىرەتتە بولسا بۇ تېخىمۇ خەيرلىكتۇر. ئەل بەسرىنىڭ زۇمەر سۈرىسى 75-ئايەتتىكى ئىزاھلانمىغان ھەمدۇ سانانى جەھەننەملىكلەرنىمۇ ئۆز ئىچىگە ئالىدىغان رەۋىشتە چۈشىنىشى بۇ ھەقىقەتنىڭ يىرىك ئىپادىسىدۇر. چۈنكى جەھەننەملىكلەرمۇ ھېساب كۈنى ئەڭ ئىنچىكىلىك بىلەن ئېلىپ بېرىلىدىغان ئىلاھىي ھەققانىيەتكە شاھىت بولغان ۋاقىتتا دۇچار بولغان ئاقىۋەتكە ئۆزلىرىنىڭ ھەقىقەتەن لايىق ئىكەنلىكىنى ئېتىراپ قىلىشىدۇ ۋە ئاللاھنىڭ ھەققانىيەت ئىگىسى ئىكەنلىكىگە قايىل بولۇشىدۇ. بۇنىڭ نېمىسى يامانلىق بولسۇن؟ قەدىرلىك قېرىنداشلار، بۈگۈنكى قەدەر رىسالىسى ۋە شەرھى دېگەن كىتابتىن ئۆگەنگەن مەزمۇنلار مۇشۇ يەرگىچە. داۋامىنى يەنە كېيىن ئۆگىنىمىز. ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت بولۇڭلار. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.